اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا ملهار مٺل کي مڃائڻ ۾ ڪامياب ويندو ڇا گلاب وارا لاڪپ مان موٽي ايندا انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي هر ايندا نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ٻارن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته توهان ڏسندؤ ته ملهار مٺل کي مڃائڻ جي ڪوشش ڪندو مٺل کي ملهار چوندو ته تون جيڪو آهي سو راضي ٿي پئو مان جيڪو آهي سو غم دل کي پاڻ ئي منهن ڏئي سگهان ڏئي ڇڏيندم مٺل هن کي چوندو، نه مان ائين نه ڪندم، ڇو جو تنهنجو پيء نورو نانگ مون کي تمام گهڻو ڏکايو آهي. مٺل هن کي مڃائڻ جي ڏاڍي ڪوشش ڪندو. ٻئي طرف توهان ڏسندؤ ته سڪندر خان به هاڻي هاسپيٽل مان موٽي آيو آهي ۽ هو ڪجهه ڏينهن هاڻي ريسٽ ڪندو. ريسٽ ڪرڻ کان پوء هو به وڏيري بالاچ خان مٿان ڪڙڪندو ۽ شير دل وارا سڪندر خان وارا گڏجي ويندا ۽ ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته گلاب وارا به جلد از جلد هاڻ لاڪپ مان موٽي ايندا ڇو جو انهن جنهن ايس پي تي حملو ڪيو اهو بچي ويو آهي ۽ انهن لاء اها خوشخبري آهي نه ته هو سڄي عمر جيل ۾ ڪاٽن ها. ٻئي طرف توهان ڏسندؤ ته غم دل کي مٺل وارا ۽ شير دل جو چاچو مڃائڻ جي ڪوشش ڪندا ته جيڪو آهي سو تون انهي ڳالهه کان لهي وڃ ته جيڪو آهي سو تنهنجي ڀاء وهاب کي ملهار ماريو آهي ٿي سگهي اب ڪنهن ملاح نه ماريو هجي اهو ڪو وچان ٻيو گيم کيڏي ويو آهي ائين نه ٿئي جو توهان پاڻ ۾ اٽڪجي پئو. تو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال thanks for the watching Javed Ali Jalalani.